نوشهروفيروز کان خبر شامل ڪيون پيا، منظور ملڪ جي رپورٽ مطابق مڪاني ادارن جي چونڊ سرگرميون عروج تي پهتل، Naushahro Feroze ۾ Syed house national peoples party جي ڊي اي جي مرڪزي اڳواڻ سيد موج علي شاهه جي ميزباني ۾ مختلف وارڊن جي اميدوارن ۾ ٽڪيٽ ورهائڻ جي تقريب رکي وئي، جنهن ۾ جي ڊي اي جي پليٽ فارم تان ميونسپل ڪاميٽي نوشهروفيروز جي مختلف وارڊن جي اميدوارن کي پارٽي ٽڪيٽون ڏنيون ويون. هن تقريب ۾ نيشنل پيپلز پارٽي جو اڳواڻ سيد محمد علي شاهه، خوشي محمد مغل، مسلم ليگ نون جا بنيادي اڳواڻ زاهد علي رند، منظور احمد مغل سميت شهر جي 16 ئي وارڊن جي اميدوارن شرڪت ڪئي. ٽڪيٽون حاصل ڪندڙن ۾ وارڊ نمبر 1 تي سيد حسنين علي شاهه، وارڊ نمبر 4 تي سيد محمد علي شاهه، وارڊ نمبر 5 تي مسمات زيتون بيگم، وارڊ نمبر 6 تي محمد امين راڄپر، وارڊ نمبر 8 تي محمد اقبال خانزاده، وارڊ نمبر 9 تي سيد امير علي شاهه، وارڊ نمبر 11 تي ڍولڻ خان رند، وارڊ 12 تي زاهد حسين لانگاهه، وارڊ 13 تي بهادر علي بلال ۽ وارڊ نمبر 14 تي ڪاشف لغاري شامل آهن.